ما تنکا نہ کتا، سیٹھ ءَ تنگہ تنکا نہ داتا، وہدے کہ تنکا آتا گڑا تو آپ دور گراں راہ دیں۔ او بچہ ٹاپر، پدا دا چی؟ سوب سرا تو پیکج ہے، مطلب شوشے روپ تو پیکج ہے، سوب گینے، ہوٹل روزی برتا تو۔ انا سیٹھ، ما پیکج نہ، ما گانا گوشدار گایا۔ پدا دا چی؟ گونم پرو کی گانا گوشدار ہے، برو۔ سیٹھ، چا زکے ایراں؟ زکے چا باز ہاں؟ او، 10 پیالہ باں۔ 10 پیالو 400 روپیہ، انی کہ مہنگائی دور ہے۔ تو چوکن شاں ماں کنگو۔ ہاں، حراب ہم رچ تو حراب نہ بابا، مانے کنگو، ادا کس نہ میری پیالو چایا۔ تو چوکا ہمیں بلے انی نوکے نہ چ پیالو چا بیار سیٹا بدے، آدگہ مکس کنگو۔ شر۔ انی کاروبار نی چیزی نی، روڈ بند ہے، اچھا ما اشکا نشتگی، انی 400 روپیہ پیالو چا، 40 روپیہ قیمت ہے، 400 روپیہ چا، برو مانے کن۔ برو، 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 برو۔ دگر کر گپ نہ کنے۔ شر سیٹھ۔ کلام یہ سیٹا، زرے ندا مارا پشتی کو، کہیں مس کال دے گئے۔ او جانوئے، 10,000 ملک زرتگا کوٹتا، تو شرپا مس کال دے۔ او، ای وہ مورا پور رہا، مردو سیٹا حال دا۔ سیٹھ، او سیٹھ۔ ہاں۔ یہ چا وہ مورا پور رہا؟ بابا، مانے کا مورا آڈ، من نے کسا نہ گوشی، مانے کا یا تازے چائے بیار منا بدے، تازے نہ مکس کا۔ مکس کنا؟ کوکر نہ لوٹی چو بازار حال مدے۔ سر اڑا۔ انی چوشی بیکاریں بچک، انی مکس کنا، مان کنا، تور پتا برو سجیں ہوٹل ہمیں ڈولا، 300 روچ ورگا مکس کنا۔ یار روچے مو یا مورے چاہ تو کو کب تک کیم تو سجے بازاری بڈا۔ جاگا کم وقت شری سر نہ رو اب تو۔ شو دراں چا پیکج بارے، او تو پیکج نشتہ۔ او بابو پیدا گئے، بابو، اتے ہوٹل ہمیں پٹی نہیں، یار رو روت کے۔ چشمہ چمے نے، پورا ہوٹل ہمشی ہے گئے، پیدا گئے سیٹ پورا ہمشی۔ کس کا 2 روپیہ ماننے۔ السلام علیکم سیٹھ۔ وعلیکم السلام بابو۔ چون ہے، وشے برابر ہے؟ تو الان دے، تو ایٹیں بچے بونڈے کا بنے۔ گرم میں آؤ سیٹھ۔ او گرم میں تو پیاد کا پیدا گئے۔ آؤ، آؤ۔ ہاں۔ تو بنین تو، برے بنین تو چائے آپ وارے نے۔ ادا نا، ای ٹیبل سرا منی اب تو بنا پہ نہیں دی وہ، جانے نہیں۔ ہمودا نہیں، ہمودا نہیں۔ دیکھے سیٹھ تو عالم دے۔ دیکھے ہے رے۔ سیٹھ تو میں اس کو تو بچکی ہوٹل بچتے کار واسطہ۔ بچک میں کی داشتا، او ازدار ہے گی۔ او، بچک ضرور۔ ویٹر بنا۔ نہیں، بچک ضرورت نہیں کہ تو کار دندا چوشے نہیں۔ او وڑی نہیں۔ ان وڑ نہیں دا، تو چائے نندے وار۔ ما ہی واسطہ بدار۔ ان وڑ نہیں، دارگا۔ وا ما کار نہ کنتی ہوٹلا۔ لکنے برو۔ پچ کتم دا سیر کو بے ہوٹلے پچے۔ اشی ہمارا کار نہ داشت لوگا برو پدا بر وراں۔ مرد چو چی بکن کس نزان گرمی۔ او، چہ بابو نکنے شی ہوٹل وائی فائی ہستیں وا۔ ٹیم با پاس کن۔ اور ٹائم نہیں۔ ہاں بابو۔ سیٹھ یار وڑے بکن مارا کارا بدن، اصل بدتری۔ وڑ نہیں کار دندا نہیں، روڈ بند، ما صوب گے نشتگیں دا ما دنت 10 پیالو چاوا نہ کتا نہیں، شما شبے مارا 12,000 تنخواہ بدے، 5,000 کار کنے۔ سیٹھ ما انچو ادا تی گراکاں بیارا نہ، گراک بنائے نہ تی واسطہ۔ نہ۔ ہاں، ہوٹل دیگہ چلائے نا۔ بلے ترا کار کنگی بابو۔ کار کناں ما۔ اے نہ تو نندے دا ادھر بنڈائی مردم منا ضرورت نہیں۔ شر 7,000 بدے بلے۔ 7,000 ترا لوئی موشی گیا، پیالو موشی اے نہ تو نندے۔ سیٹھ تو ویٹری نہ گوشت بس۔ ویٹری ما گوشت بلے آ دگہ کاری ہے گی۔ تئی گوداں گندا کار وڑا نہ۔ گڑا چو مم گرا کارا نا۔ او۔ بس شر تر دیں وڑا شر بھی انشاءاللہ۔ پکا؟ پکا۔ شر ما ٹائنا نے بلے وائی فائی آ؟ وائی فائی، وائی فائی بل جمع نہ کتا ما۔ گڑا ایشی نیٹ ورک آتک۔ گڑا تئی تنخواہ چہ 2,000 زیر من جمع کنا بل شر نہ۔ اے نہ گڑا بل اے۔ ہاں؟ تو بچا چاہ مسئلہ ریچے وا، صحیح مانا بیا نا۔ شیری ور سلیمانی تو چا؟ شیری کنے۔ پادا، پادا۔ یہ ہوٹل کار والا ہے، میں کارا داشتا شیری سلیمانی شانی موارے برے اود کار بند، شیری سلیمانی وارے مکی تو۔ یہ کار والا نے تو بچا ٹشا یہ کار کا، کار کا، یہ مگوشتا کار کا نوشی مو۔ پچا بچا؟ پچا چشمہ اتریشا کار نہیں، بلی گیا، اود ایران مشی گیا، پیالو شودی گیا، دیرے برو، اود آپ بیارے، ہوٹل دفعہ صفا کنے برو۔ میرے کار والا تو نہیں، پادا وڑا۔ استاد چے حال ایں؟ خیر وشے؟ شکر الحمدللہ۔ بیٹے وشے۔ شیرچائی کنانی سلیمانی ہے؟ صبر کن چو میں ایر کا۔ ہاں، بیا ایر، بیا ایر۔ بیا۔ وشے نا؟ شکر۔ بیا، بیا۔ ہم گندگا را، بن ہاں، ہاں، بیا۔ آؤ دے بنندے۔ بابو، ہاں۔ تو چی کرے؟ تو برو توکا برو۔ ہاں، روگا، روگا۔ برو توکا۔ ارے چی است تے؟ درو است، چاہ است، ورگ است، تو نندے پرے دا ٹیبل سرا وچ نہیں۔ گو چائے بیارے۔ چائے کاری ہو نند مدو تو۔ بابو، او۔ بیا چائے بر کجا ہے؟ آؤ پیداک۔ سیٹھ ردیک دور ہے؟ ردیک نزدیک ہے، تو کجا چائے گئے؟ ہاں، پنجگورا۔ پنجگورا کجا علاقے نشتی؟ چاپتاں۔ ہاں، بھائی ردیک نزدیک ہے دا۔ ہاں، میں ان کو سیٹھ ایک کارا رہے گا۔ ہاں، بس صحیح، صحیح۔ یا، چالے۔ خیر ہے، وشے برابر ہے۔ بنند بابو، ہاں۔ درا۔ چی کرے؟ چی من بیگا؟ پدا، پدا۔ برو کار کو جی۔ گنوکے شما چی ہے؟ ہوٹل۔ سے کپ بیار گوں۔ سے کپ مکا، چار کم چاراں۔ بسکوٹی بیار گوں ڈرمبے۔ بیگا چی نا؟ بیگر پوچ مانا۔ پوچا؟ بابو۔ ہاں سیٹھ۔ پادا، پادا بیٹھ جس کا چی ہے تو انسان یہ چی ہے دم تو؟ برتا، دم برتا۔ دم برتا، پادا، پادا۔ او چانا پادا، پادا۔ بابو، تو چی کن گیا؟ پادا چی دا؟ برو وتی کارا کن۔ چی چا گٹی ہاں؟ یہ واقعی حیوان اندرو یہ بچا۔ سیٹھ زر چائن چکے بوتا؟ 20 روپیہ۔ تو موبائل ایر کا تو 20 روپیہ بدے برو تو موبائل چس کن گا چیا؟ چال شمے؟ چال ہیں، برابر۔ رت کر، رت کر۔ چلو، سلو جندا میں سوچے۔ سوچ کجے گے؟ پنجگور ہے گا۔ پنجگور ہے گے؟ جی ہاں۔ پنجگور وڑا ہے۔ جی ہاں۔ او، گرمی موسم ہے کرا نا۔ شکر وشے۔ ہاں، گو وشے۔ تو چنے کہ اما کی بچہ گرا بابو۔ کا تو ورگ آیا۔ ما تو گرا کا آپ تو آتا ہاں، بیال بیتا، بیال بیتا۔ بیال نہیں، گرما جتا پرواہ نہیں، گرما جتا۔ ہاں، پیالہ شش میں آورتگاں۔ پیالہ، پیالہ مردم۔ ایشاں کو چار دن پیالہ بیا۔ ارے بنندے، بنندے۔ نہ، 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 نہ۔ چی انسان شما چی ہے؟ خالی کہ کپ آرتا مردم دیما داتا۔ وہ خاص والی کو سیٹھ زار گپتا۔ بابو۔ زار گپتا؟ او بابو۔ ہاں سیٹھ۔ چی کنے گئے تو؟ ما چی چاہ نٹ کنے گئے۔ انسان ہے چی ہے شما؟ سیٹھ ما۔ گراک یک کہ کہتے ما چو بے روزگار نشتے، انچو خرچہ کتا، چاہ گران، شیر گران، چیز گران۔ شما گراک کا، گراک اندے مشو کوچ رہے کنا، تر کار کنگے بکن، نہ کنگے مکن۔ آؤ سیٹھ، آؤ سیٹھ۔ مسترین بدمعاش تو ہے۔ تو اسے بابو فرمائے۔ بابو پہ ای، بابو وہ مردمی نے تو گنتے کتا ای بابو۔ کار کنے بکنے، نہ کنے گوڑی۔ اچھا، بند کرے ہوٹل اوڑا۔ برو اوڑ دکارے بکنے۔ سیٹھا چا میگا۔ درو تو اے گراکاں زار پر آئین رواں۔ ہاں، چیا تو برو، آؤ تو برو، چاہ بدے، ما ادا واٹ کنشاں۔ چدے۔ بڑا نہ نے۔ بارگ نلیا مرو، بارگ نلیا مرو۔ ایش کتے نا۔ من نزاناں شی شکر ما چیتاک۔ مان کیا لاتے بابو، دگہ چی لوٹی؟ سیٹھ، سیٹھ، چی، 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 چی؟ سیٹھ، چی گپا جنا۔ آ، یہ گندے، آ، ددو صاحب ہیں، منی سکی والے کلوز سنگتے، آ، صحیح، میں بھی بابو ادا ہوٹل کارا ہے، ویٹ۔ نہ، کار کو برو نہ لوٹی بلے، نہ بھی۔ سیٹھ، وڑے کا۔ شر، شر، شر۔ تو شر، سرا مکب نہ برو، برو، برو۔ کرو کہ اس کو۔ برو۔ ہاں، ادھر پوچھتا۔ بار کو بالو پادا۔ بیا نا، ایشی ما چاہوں۔ حالا اول والا کنا تو شوم شیطان، ایشا کشا چوٹا ہی باو، مچو بجنا دا گڑا ازاؤں۔ بچو، موبائل گاڑی توکا بیارے گوں۔ یہ ہوٹل چاہ تو وارتا؟ وش ہے ہوٹل چاہ، بہترین چاہ ہیں۔ او۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پادا مردم اشکیں، گرکیں۔ بجن اشیا، وت سیاداں شیرچا وارینی، مارا کشتی دے گاڑی سپا کنگا فرماتی۔ ٹاپل، چا بیار گو دو۔ شما چا سچا ورے شیرچا؟ دو شیرچا کا یا سلیمانی کنے؟ یک سلیمانی کنے، دو شیر والا۔ اچھا، نان ٹیم شتا، چائے لوٹائیں تو ورنی۔ یہ چاؤں گار بھی ہو، چائے گو کی گوشتی۔ ٹاپل جلدی کا ٹاپل۔ او شپکو بلے کا چا بیا جلدی کا، مارو روگی، مارا دگہ ہزار کارا۔ صد گپے زانے۔ ہاں۔ انی چا ورگ اچ مزہ نہ دا۔ وہ چٹے مزہ دا۔ یا پار کے تو در تکا لوٹائیں ورنی وا۔ ہاں۔ ہوٹل پیسی بیار گو۔ پیس سسٹم نی دا سنگت، نی چا است ما ہوٹل نی پچ کتا۔ شر چایا لوٹائیں ما ورے رویں۔ ٹاپل جلدی کا ٹاپل۔ ٹرپ زر اتکگاں بچتگاں 1500 متر تکا وارینا۔ شپا تو منا حال نہ دیا وارے گر تو ما چتے ببراں۔ شپا کہ تو سیر واب نہ بے مردم گاڑی کلینڈر بھی واب بھی پشتا دیما چاری تو گاڑی سپایا کن ٹائراں پالش کن۔ تو کہ شپا 2 بجے اکی رایا آیا ترا وراں کوس بجا سیٹ تو دا گپتا مسافر مردم سوا کتنا کن مرچی کا میں کو گاڑی سرا۔ منا انگو برو۔ او بلے چاہ کاری کب بند کن رہی۔ او وارگ نواری نی شدا کشت مارا۔ چطور تر شدا کو تو نی سورو سپتی وا۔ تجی لکی برگر تو وارتا۔ سگریٹ۔ چاہ کاری ہوٹل چاہ سک وش انت شدا براں۔ زبردست چاہ۔ بچہ بار والا، شما کرا نان سسٹم نے؟ نان نے کو چاہ۔ ٹاپل۔ او ٹاپل، دیگه سر کپ چاہ بیار کو دا بدے۔ دو کپ چاہ دا بیار بدے یا سلیمانی کنے۔ جلدی کا، جلدی کا۔ اچھا، تئی نام ددو صاحب ہے، ہاں؟ بابو نام او، چمے ددو دپسو۔ پجے کارے۔ بابو، بابو، بابو مہر۔ آؤ، ہمیں بابو مہر۔ ایشا ما زاناں، این سنگتے واجکار کلوزی مردمے۔ چیزی روچ بھی اتکم نام دا ہوٹل کارا نشتا پجا کارے، ہاں؟ ای آکی کار دے میں نہیں۔ انہ بالکل کارا من کرا چیزی روچ بھی کارا، ایشی گداں چیزاں مچار، ای کنگلا مردمے۔ ای انچوشیں ای کاری موٹے نہیں، من زن تئی کرا چتو کار ہے، لازم وجہ یا۔ ای زانے زیادہ گیشتر چیا کار ہیں؟ ہاں۔ من کرا وائی فائی ہے، ہمیں دوستی اچ کار ہیں۔ ہاں۔ سر درد داتا، اپا ما اڑتا گو منی گو ما بری گرا کن گو ما بری آ گرا گو ما۔ ہاں نہیں، انچوشیں انچو لگاڑ لگاڑ، یعنی ہمیں تو کر رہے۔ ہمدا چائے بنانے تو کا۔ اچھا، ما بلے دیر، سک دیر ہے نہیں تائی۔ ترا تقریباً دیتگی یا کہ وہ وائی فائی گلائش ہے یا کہ ورچی کنگی ہم در نہ انی جب تک نہ روم۔ آؤ، یہ ما بری ما سیزن جانگا بیتیں، من کرا شتا اتکا، نی ما گاڑی کلانٹ کو زورتا، ما بلے دیر ہے نہیں تا۔ تو کہاں برو بچا؟ آؤ، رو، شما بچکا بنندے۔ ما رو دا سنگتی ملنا کایاں گو۔ من نہ مگر سیٹا من را داتا۔ ہے نا، رو چارانی برے۔ ٹھیک ہے۔ ٹاپل؟ تو شرے جی مردم کدی نشتے تو چائے نیارے نہ دے۔ کا پالتگا سیٹ؟ ما انی 12 درجن کپ تو شما ہر رو تو بابو پروش کھڑکی دپا دور دے تو ہوٹل دار روچ نبی دنگا۔ یہ درو بابو پروشتگا۔ بابو دک دا چرای دے سوچی وائی فائی بند کا۔ تو درے کا؟ دری کنانے بابو دراڑا نہ بابو بگا۔ شر نو گشان اڑا۔ چا کاری اڑے؟ برنے بچکا مجید۔ اڑے بجلے چا کاری، چا کاری۔ ہاں، اڑے جان چیال ہے جوڑو اشے یار، شو ویزا میزا مارا وڑ کنے، ما کائیں ہمانگو۔ او ملکی جاگے چارے کارے کنے۔ ہاں بابو۔ اے ددو چیال ہے۔ سیٹ ہے، برابر، چتا ہی مرچی۔ ما وہ من سرکپتا بر ما جست پر، جست پر تو گندگ نہ پہ تو اچانک دپا کپتی ہے۔ ما ویدا اتکے چائے ورگا ہوٹلا۔ تو چائے ورگا اتکے اور اب تو من ایک گوشی ہوٹلا کارا ہے بابو۔ ما کارا نہیں ہاں۔ تو لازم کارا ہے۔ بابو۔ ہاں سے۔ بیادا، بیادا۔ یا کپا چسکے۔ اے، واسل میری واسل کارا ہے تو بابو تو نو کار نہ کرا۔ ما چرا کارا نہ؟ ما ٹیم پاس ہی کنا۔ بابو، ہاں۔ چلے، یہ ٹاپل موش مردم چائے بدے، شی کپ نہیں مانے، دو درجن کپ آرتا سورو زورتا۔ صرف تو یہ کپ وچا۔ دو بیتگا، مزید دو درجن زورتا، دو بیتگا۔ چار تو چکار ہے مرچاں؟ آیا بیل۔ ہاں۔ مرچی مطلب وشیں حالی دیاں۔ چونی حالی؟ حال شے کہ مرچی منی پیدائشی روچے۔ نہ کنے۔ جشن منائیں، جشن۔ Happy birthday to you. Happy birthday to you. ہر روم دو درجن کپ زیراں ادا کایا، اشی دا کپ نی۔ حال نہیں شما سرا داتا۔ ای مرد چہ پونا ہے برکیں، ای دکان والے ہم زر نہ لوٹی، ما وام کتا آرتا دا، شم پروشتگا دا۔ ہلو، ما پیداگا واجہ پیداگ وت کایاں۔ شر۔ ٹاپل، بند کا کمرہ سوچی نہ لوٹی ہوٹل برو، دے کارے کمارے، دے کارے کن مرد زر نہ دے کائیں شترے۔ سئے روچ نہ ہوٹل، سئے درزن پیالو پروشتا، ما تو وام دیارے۔ سیٹھ، من زر مجھے۔ ادا چا دکو والا ٹیلیفون ما، ما زر نہ دے۔ انہ ما ٹک نہ کن، من زر نہ تو دے۔ من ہچ نہ داتا، منی زر بدے۔ تو من چار درزن پیالو پروشتا، ما انگا تارا زر بھی سو زر بدے۔ اے، ای شر ہے بھائی، ای مرد من زر بدے۔ تو چی کار کتا؟ ما سجی روچا، دو روچا روزگار برتا ہوتی۔ گوت گنگا تی ہما دے چاچ کنگا اشتگا۔ وہ نوکے گوداں۔ جی، اگر سیٹھ من زرا تھوڑا بدے۔ تو من انگا 3000 روپے آلو زر بدے۔ سیٹھ وڑے بکن نا۔ وہ نہیں دا، زر نہیں دا وہ۔ ما وڑا کائیں گو۔ کائیں گو سواب جہنم بیا گو، مرو دکان گو۔ تو بابو شر میا گو نہیں، مرد زر دے، تو اگر 2000 روپے آلو پروشتا۔ سیٹھ منا زر بدے، ما گونے لوگ رو من خبر دے۔ یہ 500 زر دے، ترا زر نہیں۔ تو زیت کے وکی۔ تو زیت ترا زر نہیں بابو۔ ترا زر نہیں۔ اے تامر ءَ چارگ ءَ پیسر معراج مرید ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے ءُ گھنٹی ءِ نشان ءَ بجنے پہ نوکیں تامرانی واستا۔